انسان نے ݙٹھا کہ اے ذات بڑی اعلیٰ ذات ہے، چلو ایکوں اپݨی نوع وچ ڳنڈھو۔ فرشتیاں نے ݙٹھا اتنی اعلیٰ ذات ہے ساݙی نوع۔ او وی دے، تے پروردگار عالم کوں تو کجھ آکھݨا پوسی۔ ہاں، ہݨ مسئلہ اے ہے کہ اڳوں سرکار جیڑھا فرمیندن کہ انہاں دی جیڑھی ذات ہے، اوندے ضمن وچ فرمائے نا کہ ونور جلی، کہ پروردگار عالم دا نور ہے۔ اینڈ تے فرمیندن والہی الصفات، والہی الصفات، کہ ایندے وچ جملہ صفات الہیہ موجود ہن۔ جے اوندا نور ہن تاں صفات ہی تاں اوہے ہووݨے چاہیدے۔ جی؟ سمندر تے پاݨی ہے، اگر اوندے چوں تھوڑا جیہا وی علیحدہ کر کے رکھ ݙتا ونڄے، جو چیز اوندے وچ موجود ہے، اوندے وچ موجود ہووݨی چاہیدی۔ جے اللہ دا نور ہے تو پھر اللہ دے صفات وی اوندے وچ ہووݨے چاہیدے۔ کہ اے ذات صفات الہیہ، جامع جمیع صفات الہیہ، سارے صفات الہیہ ایندے وچ جمع ہن۔ کیوں کہ نور جلی، جو نور جو پاک ہک ہے۔ پھر میں سوچیا کہ اے سرکار نے تو اے تعارف کروا ݙتا، میݙے تے ایہو ہی پلے نہیں پیا۔ ہݨ سمجھیے؟ جنہاں نے فرما ݙتا کہ سر خفی، ہک راز ہے، تیری سمجھ نہیں آ سکدا، نہیں آ سکدا۔ میں چمٹے کوں ہتھ ٻدھے، میرا سوہݨا، توں کیا ہے، تیرا جسم کیا ہے، تیری ذات کیا ہے، میں نہیں سمجھ سکدا، میں کیا تعارف کراں؟ جی؟ ہاں، تیری ذات ڄاݨے، میں اے تعارف کراواں۔ پھر اے ڳالھ ہے کہ میں چیونٹی آکھیا کہ میکوں اے ہی پتہ کونی جیندی طاقت مصطفیٰ دے بالذات ہے۔ ایندی اپݨی ہے، کہیں دی ݙتی ݙات ہے۔ میں اتھاں اے اصطلاحات جیڑھے ہن نا سی فلاسفہ اور ماہرین علم کلام دے، انہاں نے میں بڑیاں پڑھیاں، براہین انیہ، براہین لمیہ، فلاݨا مصطفیٰ دے، اے بڑے چکر ہن انہاں دے۔ ولا کے اے ݙین نا جو بندہ وڑے تے نکلدا خیر نال، پار پیرا ݙسدا کہیں دا نہیں۔ بہرحال اے بھئی، میں اتنی ݙٹھا بھی نہیں، میں بھی تاں ݙیکھاں میرے مالک دی ذات، طاقت جیڑھی ہے، اے کیسی طاقت ہے؟ بالذات ہے، مصطفیٰ دے، اپݨی نے، کہیں ݙتی ہے۔ میں اے سوچݨ وچ مصروف ہاں۔ اڄ کل جناب جیڑھا فلسفہ آ ڳیا نا، بڑا عجیب جیہا ہے کہ ہر شے تے انہاں نے اے کیتا نا جو بھئی ہر شے انہاں کوں ݙتی ݙات، انہاں دے کول شے ہے کوئی نہ، نعوذ باللہ۔ ہاں بھئی کیوں؟ کوئی قدیم کولوں صفت قدیم ہو سکدی ہے؟ او قدیم سوا اللہ دے ٻیا ہے کوئی نہ۔ ٻیا جیندے کولوں جیڑھی شے ہے، جیڑھی طاقت ہے، جیڑھی صلاحیت ہے، اوہ اوں قدیم دی عطا کردا ہے۔ میں آکھیا یار، اے تصویر دا ہک رخ ݙکھیندے وے۔ ݙوجھا رخ اے ݙسو، ابلیس دی مضلیت جیڑھی ہے، او جیڑھے گمراہ کرݨ دی اوندی صلاحیت ہے، اے اوندی ذاتی ہے یا کہیں کولوں گھدی ہے؟ اگر اوندی ذاتی ہے تو ذاتی شے جیندی ہوندی، او تاں ہوندا قدیم، مت ہک قدیم اللہ ہو ڳیا، ہک قدیم ابلیس ہو ڳیا، ہک کائنات وچ ݙو خدا ہو ڳئے، ہک ہدایت دا خدا، ہک۔ اگر اے ہے، جے اگر آکھو نہیں، اللہ دی ݙتی ݙات ہے ابلیس کوں، اللہ دی ݙتی ݙات ہے ابلیس کوں وی، اللہ دی ݙتی ݙات ہے کہ انہوں ہادی کوں فرمیندے ہدایت کر، مخلوق گمراہ نہ تھیوے، اوکوں تے شاباش ویندی ہی مار۔ او سادھ کوں آہدے بھنی ویندی، چور کوں آہدے بھن بھن۔ جی، اے پروردگار عالم دی جیڑھی تساں کردار اور اے ذہنیت اور اے کردار دا تاں بندے کوں سنگتی وارے نہیں آندا، تساں خدا منویندے وے۔ میں جیڑھے ویلے ایں سوچ اچ وڑیا، میݙے پلے ککھ نہیں پیا۔ میں آکھیا بابا، میں اے نہیں ڄاݨدا، اے تساں آپ ڄاݨو کیا ہے۔ ہݨ سمجھ؟ اے کہیں دی طاقت ہے، اپݨی ہیوے، پرائی ہیوے، کتھوں گھدی وے، کیویں گھدی وے، کیا حساب ہے، کیا ہے؟ میں ایندے سوچے پیا، میں ہک ذہن دے وچ ہک عجیب جئی ڳالھ آئی۔ اوندی کوئی مثال ݙیواں ذرا کہ جیڑھا اڄ تصور توحید و امامت ایں ساری دنیا دے وچ رائج ہے، اوندی ہک میں چھوٹی جئی مثال ݙیواں۔ آہدن جی وسیلہ ہے، صرف محدود کر ݙتا ڳئے وسیلے دے اتے۔ بھئی ہر شے خالق دی، انہاں دے اختیار وچ نعوذ باللہ کچھ نہیں۔ تے بس او ہے۔ ہک حکایت ہے بڑی عجیب جئی کہ ہک آدمی ہے، سوچݨ دی ڳالھ ہے، ذرا غور کرائے میری ڳالھ۔ ہک بڑا امیر آدمی ہے، ہے بڑا بدگمان جیہاں، بڑا بخیل جیہاں، ہے بڑا امیر آدمی۔ ہک نوجوان اونکوں آہدا ہے، مہربانی فرماویں ہا، کوئی میݙی امداد کریں ہا، میں غریب تھی ڳیاں، اٹے دال دے مسئلے اچ پھتھا ہویا۔ آہدے، بادشاہ فکر نہ کر، میں تیکوں دکان، جنرل سٹور کھول ݙیساں۔ نوجوان بڑا خوش تھی ویندے۔ میری ڳالھ سمجھ آندی پئی؟ جنرل سٹور، توجہ ذہن وچ راہسی ڳالھ جیڑھی میں چلا رہیا۔ جنرل سٹور کھول ݙیندا، امیر آدمی جناب اوندے واسطے ونڄ کے زمین گھندے، خود سلھاں دا آکھ آندے، عمارت تعمیر تھی ویندی ہے، مین بازار اچ دکان بݨ ویندی ہے۔ او آہدے سئیں میں کوئی کم کراں، نہ نہ توں ٻیٹھا رہ ہکی جا۔ نوجوان ٻیٹھا تھیا، امیر آدمی ویندے، لاہور اچ سودے چا آندے، دکان بھر ݙیندے، ہر شے جناب تیار تھی ویندی ہے، دکان کھل ویندی ہے۔ اوں جوان کوں آہدے دکان تیار تھی ڳئی، آہدے اچھا میں ڄلاں، آہدے نہ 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 توں نہ ڄل، میں تیکوں چائی ڄلداں۔ اوکوں سٹیندے کنڈ تے، آ کے دکان اچ ٻلہا ݙیندے۔ او گاہک آندن، او آہدے بھئی فلاݨی شے ݙکھا، او آہدے نہ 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 کرسی توں نہیں ہلݨا۔ آپ اٹھی کے سودے چیندے، ݙیندے سہی، وصولی آپ کریندے، حساب چھیکڑ تے آپ کریندے۔ تے او کہیں سنگتی کوں جے آکھݨ پئے ونڄے دکان میݙی، نہ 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 نہ، اے نہ آکھ ساری دکان ہی میݙی ہے۔ سمجھیے؟ ولا اوکوں چا کے گھر وی پچا آندے۔ سمجھیے؟ چا کے آ رکھدے، ولا گھر ونڄ رکھدے۔ سودے ساری شے سسٹم پورا اپݨے ہتھے رکھیا ہوئے سے۔ ݙسو ہاں ذرا، ایݙی مالک بݨݨ دا کوئی فائدہ ہے ایں نوجوان کوں؟ جی؟ ایں دکان دا مالک بݨݨ دا ایں نوجوان کوں کوئی فائدہ ہے؟ نہ موڑی او وصول کر سڳدے، چوانی گھن نہیں سڳدا، چوانی اوندی اجازت دے بغیر کہیں فقیر کوں چوانی نہیں ݙے سڳدا۔ او تاں ہک ڈیکوریشن پیس وانگوں ہے، جتھوں چا کے اتھاں چا رکھیا، اتھوں چا کے اتھاں چا رکھیا، مورے دا مورا ہے۔ ہݨ سمجھیے؟ ایں مورے دی کیا حیثیت ہے؟ توں اوکوں آکھ بھورا جے توں اگر کسے ݙیوݨی ہے ایکوں، تاں اوہے 10، 20 جیڑھے پکڑے نے کم از کم بݨدی تے تاں خرچ کرݨ ݙے۔ سمجھیے؟ ایں بھری دکان وچ نہ اپݨا سودا ݙے سڳے، نہ پیسے گھن سڳے، نہ ڳلے کوں ہتھ لا سڳے۔ ناں لکھیا کھڑے ہے، ہے دا جی، میں جوان، ݙیکھو سہی ٻنہاں کوں پھنڈے، آہا، کیا بات ہے۔ نوجوان کوں اے جیڑھا جنرل سٹور کھول ݙتے، کیا بات ہے۔ ہاں، سکی نمبرداری۔ کیا پروردگار عالم ایں امیر وانگوں ہے کہ پاک خاندان کوں کائنات دا جنرل سٹور کھول ݙتے؟ تے معجزے وی اپݨے ہتھے، موڑی وی اپݨے ہتھے، ہر شے اپݨے ہتھے، کم کوں پھر او اپݨا آپ کاروبار چلاوے، انہاں کوں درمیان گھن کیوں آئے؟ ہاں؟